آوائن۔ جئیں کیتی عجز نیازی ہے، جئیں کیتی خدمت شام فجر، اوندا بݨ ڳیا مستقبل ماضی ہے۔ اوں جیندے جنت خرید گھدی، جیندا احمد پیو ماء راضی ہے۔ کیونکہ بات کرݨی ہے اہل بیت دی۔ سارے دوست ہیں، پیارے دوست ہیں۔ حضور قبلہ حاجی احمد سعیدی صاحب بہت ہی خوبصورت کلام لکھدے ہیں اہل بیت دی شان دے اندر۔ جے تہاݙا ذوق ہووے تے پڑھاں چا۔ اٹھی اکبر اڄ اذان سݨا، اذان اساں تے خوش تھیوے، جھل تیر تے سپر ݙکھیندا ڄل، رحمان اساں تے خوش تھیوے۔ سݙ مار کوئی ایجھا نانے کوں، میدان اساں تے خوش تھیوے۔ پن تھڑ دے احمد پڑھدا ڄل، قرآن اساں تے خوش تھیوے۔ کربل دے خونی مرکز وچ آ فرض ادا حسین کیتے، مسئلہ دیے گھوٹ فدا کر کے، آ سچ تے کوڑ جدا کیتے۔ سݙ مار کے سید شمر کوں آکھے، تساں کیا کیتے، اساں کیا کیتے؟ خود احمد روز قرآن آہدے، میݙے نال حسین وفا کیتے۔ حضرت مولا علی آپ ٻیٹھن تے ہک بندہ سرکار دی بارگاہ دے اندر ہے۔ توجہ ہے سارے دی؟ آ کے عرض کریندے، یا رسول اللہ، جیڑھا تساں میݙا قرضہ ݙیوݨے وے نا، پیسے ݙیوݨے وے، ݙیو۔ سرکار نے فرمایا، آوݨ والا، ہݨ تاں میݙے کول پیسے کائنی، توں چلا ونڄ، کل آ ونڄیں، میں محمد تیکوں قرضہ ݙے ݙیساں۔ او واپس چلا ڳیا۔ جیڑھے ویلے واپس ڳئے تاں رستے دے اندر علم دے شہر دا دروازہ مولا علی ٻیٹھے۔ مولا علی دا ناں جیکوں چنڳا لڳا ہووے۔ مولا علی ٻیٹھن۔ فرمایا، کیݙے ڳیا ہاویں؟ سرکار دی بارگاہ دے اندر ڳیا ہم۔ ول، اے کون؟ مولا علی ہے۔ ہک بندہ مولا علی دی بارگاہ دے اندر آ ڳئے۔ آہدے، یا علی، نبی سئیں دا فرمان ہے، انا دار المدینۃ و علی بابھا، میں علم دا شہر ہاں، علی اوں شہر دا دروازہ ہے، تساں دروازے وے شہر دے، اے ݙساؤ شام کوں میں کیا کھوساں؟ بے تکا سوال پیا کریندے۔ جو مولا علی جیڑھی ڳالھ دا آکھسن، میں او چیز کھاوݨی کائنی۔ آپ نے فرمایا، توں چلا ونڄ، توں شام کوں کھیرݨی کھوسیں۔ چاول تے کھیر مکس ہوندے، کھیرݨی کھوسیں۔ آکھیا، ٹھیک ہے۔ گھر ڳئے، اپݨی گھر والی کوں آہدے، بھلا تھیوی، کیا پکا پئے؟ انہیں آکھیا، کھیرݨی پکی پئی ہے۔ آکھیا، میں کھیرݨی کائنا کھوساں۔ او آکھیا، کیوں؟ آکھیا، میری طبیعت خراب ہے۔ او آکھیا، نہ، تیری طبیعت خراب نہیں، تیری نیت خراب ہے۔ او بی بی ڄاݨدی ہے تیری نیت۔ اچھا، محلے دے اندر پتہ کر، کوئی متاں دال ساڳ پکا پیا ہووے، گھن آ۔ بی بی ہک دروازے کوں دستک ݙتی اس۔ بی بی، کیا پکا پئے؟ انہیں آکھیا، کھیرݨی پکی پئی ہے۔ حتیٰ کہ سارا محلہ پھر کے جیڑھے ویلے بی بی واپس آئی ہے، آہدی، سارے محلے دے اندر کھیرݨی پکی پئی، میں کھیرݨی کائنا کھوساں۔ ٹھیک ہے۔ ایویں گھر توں ٻاہروں نکتے نا، رستے دے اندر ہک قافلہ ویندا پئے۔ او قافلے والو، رک ونڄو، میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ انہیں آکھیا، ٹھیک ہے، ٻہہ ونڄ۔ دسترخوان وچھا ݙتے نے۔ اچھا، اے ݙسو، پہلے پکا کیا پئے؟ انہیں آکھیا، کھیرݨی پکی پئی ہے۔ آکھیا، میں کھیرݨی کائنا کھوساں۔ انہیں آکھیا، تیکوں کھیرݨی کھاوݨی پوسی، تیں ساݙا سفر خراب کیتے۔ انہیں کٹیا وی ہے تے کھیرݨی وی کھوائی ہے۔ ہݨ مار کھا تے واپس آندا پئے۔ رستے دے اندر علم دا دروازہ، مولا، توجہ ہے یار، مولا علی ملے۔ فرمایا، حال سݨا، کھیرݨی کھادی؟ آہدے، نہیں کھادی۔ فرمایا، جے ساݙی ڳالھ منے ہا، صرف کھیرݨی کھاوے ہا، او ڳالھ نہیں منی، مار وی کھادی تے کھیر وی کھادی۔ واپس ول ونڄ۔ مولا علی نے بھیڄے، واپس ول ونڄ۔ آکھ یا رسول اللہ، جے میں کل آواں، تساں نہ ہووو تاں ول؟ سرکار دی بارگاہ دے جیڑھے ویلے واپس